يا هلا ومرحبا ومسهلا، يعطيكم العافية. كل اللي يسال عن الشاعر، هلا حبيبي عزوز. هذا الشاعر بخير ويسلم عليكم. شو تقول لهم يا الشاعر؟ حياكم الله وتابعونا كل جديد. عمي حمادة تاج الراس. اخونا عزيز الله يعزك. حبيبي عزوز تاج الناس حمادة. حبيبي يا بعد روحي انت، يا بعد قلبي. هذا الشاعر بخير بصحة وسعادة وسلامه. بس ماخذ اجازه. انا ولده. حياكم. انا ولده. الله يخليك يا بعد عمرك حبيبي. شكرا حمادة، شكرا شكرا حبيب قلبي والله. يبيض، ايش رايك؟ والله جبت لي كذا والله زين والله يا ابو ماهر. إيه شوف اللي ديك يبيض. إيه ديك يبيض. شيء جديد صاير. إيه اذا كنت تبي ديك يبيض بس انه غالي. كم؟ قيمته تقريبا 1500 كيلو. ب 1500 وبيض. وبيض. لا غالي يبا، ما بي. انا بشيء رخيص يبا، بشيء. اذا لقيت ديك يبيض. ها؟ لقيت ديك يبيض رخيص كيف؟ كيف ادور لي بايد انا ادور، ما استعجل انا في شيء. حياك الله حمادة. طيب. ايه زين الحمد لله. ما حد يجي دجاجك ولا شيء؟ لا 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 الحمد لله على كل حال. اقول لكم كل عام وانتم بخير وعيدكم مبارك، واهلا وسهلا فيكم من الفايزين والعايدين، واقول لكم مساكم الله بالخير والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم.